آتام ائو باغچامیزی بئلله‌ییردی. من ایسه حیطیمیزده اویونجاقلاریملا اویناییردیم. بیلمیرم نئجه اولدو کی، بارماغیمی کسدیم. بارماغیمدان قان دامیردی. آتاما دوغرو قاچدیم. بلکه بارماغیمین یاراسینی باغلایا. آتام بارماغیمین قانینی گؤرن کیمی چوخ دییشدی. باییلیب اوتوراغین اوستونه دوشدو. من دئدیکجه «بارماغیمی باغلا»، آتام ائشیتمیردی. اونون کئچیندیگینی بیلدیم. اوره‌ییم یاندی. گئدیب سو بوروسونو گتیردیم. آتامین اوز-گؤزونو سولادیم. آتام گؤزلرینی آچیب قالخدی. منه یورودو. من ایسه قاچدیم. من قاچدیم، آتام قاچدی. منیم بارماغیمدان قان دامیردی، آتامین اوستوندن ده سو.